چھیت گژھان پننی یوت مقتدی نظر حضرت یم گامک چھ شاید ون دوری پائی بڑے سائی بڑے رب سندی لالو لالو ازوالو سالی سون پراران پراران گومیت کالو ساری کھولیو دہن پہرا سکس انشاءاللہ رحمان پراران پراران گومیت کالو لالو ازوالو سالی سون زرے کتی دور ہما مثالو رس رس مسکی بری مئی میں جام ونوان ونوان چی استقبالو لالو ازوالو سالی سون قدمان چانیا وطری بلالو قدمان چانیا وطری بلالو ہاوئی دودموت سین پننے مازاگ چشیمو وشتمیونی حالو لالو ازوالو سالی سون محراب بمنے مزباگ خالو تیر مزگان چون ساموت جگرس گراو چھم میں وارا وچھم از میں حالو لالو ازوالو سالی سون پرزلے کائنات ہما مثالو چانی نور یل تروگا آہا باہم سپجو کیلو کالو لالو ازوالو سالی سون ہر دم میں آسان چونے خیالو وصلوک بے شک دیت تھم جام سوئی چھوئی پزی پاک با اقبالو لالو ازوالو سالی سون ساری حض کرنچی استقبالو چیز چانیس انتظار سماز آئی پان وندمائی میانی نبی زو وندمائی اینی تاو تشریف رائی تاو ملالو لالو ازوالو سالی سون رائی تاو ملال اینی تاو تشریف رایو ملالو لالو ازوالو سالی سون پاسے غوث العظم وچھو سون حالو یک جماعت سالو والانسان دوری پیٹھی ون والانسان پاسے غوث العظم وچھو سون حالو آشم از گچھم بخت بیدار ڈیڑ تل عاشق چھی دیوانا لالو ازوالو سالی سون ڈیڑ تل از حاضر چھی دیوانا لالو ازوالو
علیہ سون یس شمع حضور روشن کر سن دہلین تانیت گارن من سو شمع چھ پرزلان در عالم نمی بڑن دربارن من ین نقط و روزان ہک سوچت ین فلسفی اوزان ہک ازرت سراز حضورو تو بایت کتنی تامت اشارن مز ایمان جنس شاکر ناس در بازر یہ ناممکن یہ عقل ژھانڈان در قرآن امی چنترہن سپارن مز ابو بکر عمر عثمان علی یہ زور کنی یم گئی زم چیم ساری گئی یاران نبی کان فرق ما چھ ژن یارن مز نعرہ تکبیر